صلواتک علیہ وعلی آبائہ۔ صلوات سارے باآواز بلند پڑھو، اللہم صل علی محمد و آل۔ ہک ایسی صلوات پڑھو جی۔ بھئی جیکوں درود دی سمجھ ہے، او بندہ درود پڑھے، جیکوں صلوات دی سمجھ ہے، او بندہ صلوات پڑھے۔ اللہم۔ نعرۂ تکبیر۔ اللہ دا نام بلند ہے، اچی آواز نال جواب ݙیسو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ہر بندے تے واجب ہے حیدری۔ اچی آواز نال حیدری۔ حسینیت۔ سارے ٻولو بھئی، حسینیت۔ محسن انسانیت مولا حسین۔ سارے اچی آواز نال جواب ݙیسو، حسینیت، یزیدیت، آل محمد دے ہر دشمن تے لعنت، امام حسین بادشاہ دے قاتل تے لعنت۔ صلوات سارے بلند آواز نال پڑھو، اللہم صل علی۔ اے بھائی جان جیڑھے تساں پچھوں ٻیٹھے ہو نا، اے نوجوان، میں اڳوں آ ونڄو۔ چاچا تساں اڳوں آ ونڄو بھائی جان، اتھاں۔ لالا تساں اے تکلیف کرو۔ زندگی بس۔ ایویں تھوڑا جیہا قریب تھیو، تھوڑا جیہا قریب تھیو۔ اے ماحول ہک بݨ ویسی مجلس دا۔ تساں ایویں نیاز حسین۔ اے جو ٻیٹھے ہو ذکر واسطے۔ جیڑھا چاہندے میݙی دعا قبول ہووے، صلوات بلند آواز نال پڑھو۔ اللہم۔ بھائی دا حکم، وعدہ وفا، ماحول مطابق ذکر پاک۔ حسین ٻہوں وݙا کریم ہے۔ حسین صرف نیت ݙیندے۔ بات شیعہ دی نہیں، بات سنی دی نہیں۔ اے ذکر اوندے جیندا لقب ہے محسن انسانیت۔ تھوڑا تھوڑا ٻولیسو بھئی۔ ہتھ کھول کے مجلس وچ ٻیٹھے کرو۔ جیڑھا ہتھ ٻدھ کے ٻہندے، او داد نہیں ݙیندا، نہ اوندی زبان ہلدی ہے۔ ناراض تے نہیں تھی ڳئے؟ اے اوندی مجلس ہے جیندا لقب ہے محسن انسانیت۔ اچھا، بندہ کہیں کوں ہک گلاس پاݨی دا پلاوے نا، سال دے بعد او بندہ یاد رکھدے، فلانے مقام تے میکوں او بندے گلاس پاݨی دے پلائے، او میݙا محسن ہے۔ بھئی، تیکوں گلاس پاݨی دا پلاوݨ والا بندہ یاد ہے، جیں تیکوں اسلام بچا کے ݙتے، حسین یاد کوئی نہیں۔ اسلام حسین بچائے، ہیں واسطے ایندا لقب ہے محسن انسانیت۔ میں بغیر خطبے دے ذکر شروع کیتا، تہاݙے ماحول کوں ݙیکھ کے۔ بھائی جان، بندے اعتراض کریندن حسین دی مجلس تے، توں نہ ونڄ، اے شیعہ دی مجلس ہے۔ شیعہ دی نہیں، اے حسین دی ہے۔ ایویں نا بھائی، بھئی جیڑھا بندہ اتھوں آکھے نا میں انسان ہاں، حسین اوندا محسن ہے۔ اے ہݨے لڳے ونڄو نا، ہݨے سندھ، ضلع نواب شاہ ہے، اتھاں اکثر ہندو رہندے۔ او ݙاہویں آلے ݙینہہ ہندو 50 دیگ حسین دی نیاز پکویندے۔ ہندو غیر مسلم ہے، کلمہ نہیں پڑھدا۔ نیاز پکا کے پھر مسلماناں کوں آہدے، آؤ کھاؤ، میݙے محسن دی نیاز ہے۔ سارے دے ہتھ بلند ہووݨے چاہیدے یار۔ بھئی 11 محرم کوں بھائی جان، اے کول آ کھڑدن مسلمان، تیں کلمہ رسول دا نہیں پڑھیا، تیݙا حسین کیویں محسن ہے؟ او آکھے، میں کلمے دی خاطر نیاز نہیں پکائی، حسین میݙا محسن ہے، میں نیاز پکا کے حسین دا شکریہ ادا کرینداں۔ او آکھے، کیویں؟ ہندو آہدے، میں ہندو ہاں لیکن صاحب ظرف ہاں۔ او آکھے، میں گھر آنداں، شام کوں تھکا ہویا گھر آنداں، پریشان تھی کے گھر آنداں۔ میں پہلا قدم چاچا حویلی اچ رکھداں، میݙی حویلی اچ چار رشتے، بھیݨ اے، ماء اے، دھی اے، زوجہ اے۔ تساں میݙے آلے پاسے ݙیکھائے۔ اے ݙیکھیا تے میں پہلا قدم جو ہی اندر رکھداں، ہݨ ہر بندے دی زبان ٻولے۔ اے آہدے میں پہلا قدم اندر رکھداں، جݙاں انہاں چار رشتیاں تے میݙی دید پوندی ہے نا، میکوں پتہ لڳ ویندے، اے دھی ہے۔ سارے ٻلائے بھئی، سارے ٻلائے بھئی۔ اے دھی ہے، اے بھیݨ ہے، اے ماں ہے، اے زوجہ ہے۔ جݙاں میکوں چار رشتیاں دی پہچان ہوندی، میں کربلا آلے پاسے منہ کر کے حسین دا شکریہ ادا کرینداں۔ حسین دا شکریہ۔ حسین تیݙا احسان ہے، تیں میکوں رشتیاں دی پہچان کرائی ہے۔ حسین ساریاں دا محسن ہے۔ حسین صرف شیعہ دا پیر نہیں، حسین سنی دا پیر نہیں۔ حسین اوندا محسن ہے جیڑھا اپݨے آپ کوں انسان سݙویندے۔ چلو زبان نہیں، سر تاں ہلاؤ چا باقی بندے۔ حسین محسن انسانیت۔ میرا دل ہے میں بادشاہ حسین دی ہک رباعی تہاکوں سݨاواں۔ صلوات اچی آواز نال پڑھو حسین دی ذات تے۔ وتی تکلیف کرو، صلوات اوویں پڑھو جیویں 14 لائق صلوات ہن۔ توجہ ہے میݙے پاسے میں۔ چلا ہݨ۔ میݙی آواز توں تاں جنریٹر دی آواز ڈھیر ہے۔ سر مبارک تے سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے۔ جیکوں سمجھ آوے او بندہ ٻولے، کیونکہ میں بات حسین توں شروع کیتی ہے، رباعی بھی حسین دی پڑھدا۔ سر مبارک تے سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے۔ رسول آگے، صحابہ پیچھے، کر فرض اپنا ادا رہے تھے۔ ماحول ایسے میں مسکراتے کہ گھر سے شبیر آ رہے تھے۔ نبی کے پشت پہ بیٹھا حسین ساری دنیا کو یہ بتا رہے تھے۔ کیڑھی ڳل؟ پیے گا کوثر ملے گی جنت، پیے گا کوثر ملے گی جنت۔ ہر بندے دی زبان ہلے، ہر کہیں دا ہتھ اٹھے حسین دی اس رباعی تے، پیے گا کوثر ملے گی جنت۔ محشر میں اسی کو چین ہوگا، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ زندگی ہووے۔ امام حسین بادشاہ، امام حسن، توجہ بھائی، انہیں دوویں بھراواں لکھے خط۔ خط لکھ کے حسن مولا آہدا ٻیٹھے، حسین میݙا خط کیݙا سوہݨا ہے۔ حسین بادشاہ فرمیندے نے، تھی سڳدے حسن لکھے تے خط سوہݨا نہ ہووے، خط تیݙا ہی سوہݨا ہے، لیکن کمی ایندے چ کوئی نہیں۔ حسین آہدے خط میݙا ہی سوہݨا ہے، حسن آہدے میݙا، حسین آہدے میݙا۔ اے بات مقابلے دی نہیں، زمانے کوں ودے ݙسیندن جو ساݙا مقام کتنا ہے، ساݙی عزت کیا ہے۔ پریشان تے نویں تھئے ٻیٹھے۔ حسین آہدے کوئی ایہو جیہاں جج تلاش کروں جیندا رشتہ اساں بھراواں نال برابر دا ہووے۔ کیندے کول آئن؟ ماں دے کول۔ اماں، اے خط پڑھ۔ مخدومہ کونین بی بی خط پڑھین، مسکرا کے آہدی، خط ݙوہاں بھراواں دا سوہݨے۔ نہیں اماں، فیصلہ کرو، خط کیندا سوہݨے؟ آواز آہدے، خط ݙوہاں دا سوہݨے۔ نہیں اماں، فیصلہ۔ بی بی آہدی، اگر فیصلہ چاہندے ہو، او تہاݙا بابا علی ٻیٹھے۔ بابے کول ہن، بابا فیصلہ کرو، خط کیندا سوہݨے؟ جکھڑ امام شاہ گرد و نواح دے جتنے شیعہ سنی ذکر دی خاطر ٹر آیو، مولا علی خط پڑھن۔ ملنگ خط پڑھ کے بادشاہ فرمیندن، میں علی پیا آہداں خط تہاݙا ݙوہاں دا سوہݨے۔ نہیں بابا، خط ہک دا سوہݨا ہووݨا چاہیدے، فیصلہ ہووݨا چاہیدے۔ میݙا ویر ہݨ حسین بادشاہ دے پاسے ݙیکھ کے علی بادشاہ فرمیندن، اگر فیصلہ چاہندے ہو، سامݨے تہاݙا نانا محمد ٻیٹھا ہے۔ میں صدقے تھیواں بھئی، سوہݨے ٻول پئے ہو بھئی، زندگی ہووے تہاݙی۔ نانے دے قریب ہن، نانا فیصلہ کرو، خط کیندا سوہݨے؟ بغیر وحی دے نہ ٻولݨ والا نبی، نبیاں دا سلطان، سرکار محمد مصطفیٰ فرمیندن، میں اللہ دی کلی رحمت، نبی پیا آہداں خط تہاݙا ݙوہاں دا سوہݨے۔ نہیں نانا، فیصلہ کرو۔ سرکار فرمیندن، فیصلہ چاہندے ہو تاں لحظہ رکو، میں جبریل کوں سݙینداں، تہاݙا فیصلہ کروینداں۔ جتنے شیعہ ہو، بھاویں سنی ہو، رسول دی اس بات تے جیڑھا بندہ نہ ٻولے، میں آہداں رسول نال محبت ہی نہیں کریندا۔ سرکار دا ہتھ اٹھے، جبریل، جی سرکار۔ آواز آندے، جلدی کر، عرش چھوڑ، میݙے قریب آ۔ جبریل آئے، آواز آندے، جلدی کر، خط پڑھ، ݙسا حسن دا سوہݨا ہے یا حسین دا سوہݨا ہے؟ ہݨ شیعہ تے بھاویں سنی ہے، جیڑھا اس بات تے نہ ٻولے، پھر ارمان لڳسی۔ قدماں تے ہتھ رکھ کے جبریل آکھے، سوہݨا، میں فیصلہ تاں کریساں، پہلے اے ݙسو، کائنات اچ کوئی ایہو جیہاں نوکر ہے جیڑھا سرداراں دے ذاتی فیصلے کریندا ہووے؟ ہتھ بلند کر کے حیدری۔ زندگی ہووے، سرداراں دے فیصلے کریندا ہووے۔ سئیں، میں ہاں نوکر، اے ہن سردار۔ اچھا، جبریل دا پتہ ہے وے؟ جبریل کتنی طاقت رکھدے؟ جݙاں یوسف کوں بھراواں کھوہ وچ سٹا، اللہ حکم ݙتے، جلدی کر، میݙے نبی کوں پراں تے چا۔ تاریخ لکھدی ہے، ستویں سر تے یوسف پہنچا، جبریل نے پراں تے آ کے جھلے۔ اتنی طاقت رکھدے جناب جبریل۔ سرکار فرمیندن، جبریل، میکوں ݙسا، اے اللہ نے تیکوں طاقت کݙاں عطا کیتی؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، سئیں، جݙاں اللہ نے میکوں خلق کیتا ہئی نا، میں اوں ویلے صرف ہکو فرشتہ ہاں، میݙا کوئی عہدہ نہیں، لیکن میݙے ملکوتی پراں تے اللہ نے دو عظیم نام لکھے۔ انہاں دو عظیم ناماں دی وجہ نال میں سید الملائکہ ہی بݨا، میں ملائکاں دا سردار ہی بݨا۔ آخری میݙے بزرگ، میݙے بھرا تک سارے توجہ کرے۔ رسول ڄاݨدے ہی، لیکن تہاݙے ساݙے تک ڳل پہنچاوݨ واسطے رسول نے پچھے، میکوں ݙسا، او عظیم نام ہن کیڑھے؟ مسکرا کے آہدے، سئیں، تساں نوے ڄاݨدے؟ سرکار فرمیندن، صرف میں ڄاݨدا، میݙے صحابی نہیں ڄاݨدے، قیامت تک آوݨ والی میݙی امت کوئی بندہ نہیں ڄاݨدا۔ توں ݙسا، او عظیم نام ہن کیڑھے؟ مسکرا کے آہدے، سئیں، تہاݙی عزت دی قسم ہے، سڄے پاسے تیݙے حسن دا ناں ہے، کھٻے پر تے تیݙے حسین دا ناں ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، سوہݨے ٻول پئے ہو بھائی۔ جیڑھے ویلے آکھے سڄے پر تے حسین دا ناں، آخری بات کراں، اس توں بعد ذکر مصائب۔ خط چائنس، مالک فیصلہ۔ آواز آندے، میݙا حبیب اگر فیصلہ چاہندے، انہاں کوں میݙی کنیز دے دروازے تے بھیج۔ ماں دے قریب ہن، اماں ہݨ تساں فیصلہ کرو۔ زوار صاحب جیڑھے ویلے ماں دے قریب پہنچن، آواز آندے، اماں، اللہ بھی تہاݙا آکھے، نانے بھی تہاݙا آکھے۔ میݙی مخدومہ مصلے تے ٻہہ کے فرمائے، پھر نہ گھبراؤ، ایسا فیصلہ کریساں، اتوں اللہ داد ݙیسی، اتھاں تہاݙا نانا داد ݙیسی۔ ٻولا یار تھوڑا جیہاں۔ کیہو جیہاں فیصلہ؟ بی بی they ڳل چندن ہار، جیندے ست موتی، ست موتی نکھیڑ کے نہ سامݨے مصلے تے بی بی رکھن۔ اتھاں کھڑن ݙوہیں بھرا، بی بی ٻیٹھی ہے مصلے تے۔ میݙی سیݨ فرمائی، انہاں ستاں چوں جیڑھا میݙا سوہݨا پتر چار داݨے چیسی، خط اوندا سوہݨا ہے۔ ہݨ آخری میݙے بھرا تک، میݙے بزرگ چاچے تک، سارے توجہ کرے۔ اتھاں حسین، اتھاں امام حسن، سامݨے موتی، ہک امام حسن چایا، ہک امام حسین چایا۔ وت ہک امام حسن چایا، پھر ہک امام حسین چایا۔ وت امام حسن چایا، پھر امام حسین چایا۔ کتنے موتی بچ ڳئے؟ صرف ہک۔ ہݨ پوری توجہ، حسن آکھے میں چاواں خط میݙا سوہݨا ہووے، حسین آکھے میں چاواں خط میݙا سوہݨا ہووے۔ چٹی ݙاڑھی والا، مولا دی قسم ہے، ݙوہیں بھراواں دے ہتھ موتی تک پہنچن یا مالک دی آواز ہے، جبریل! جی رب جلیل، جلدی کر، ونڄ او مدینے ݙیکھ، سیدہ دی حویلی۔ آواز آندے، ݙوہیں بھراواں دے درمیان ہک موتی ہے۔ میں اللہ پیا آہدا، پوری توجہ، پوری توجہ، میں اللہ پیا آہدا، ونڄ اس موتی نوں پر مار، اوکوں دو حصیاں تقسیم کر۔ میں چاہندا نہ حسن ناراض ہووے، نہ حسین ناراض ہووے۔ مالک تہاکوں وسدا رکھے، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ 14 دے صدقے مالک تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ ایں ذکر دا صدقہ امام زمانہ تہاکوں دنیا تے کسے دا محتاج نہ کرے۔ ماحول مطابق اتنا پڑھنا ہی جتنا پڑھ کھڑا۔ دو ترے جملے ذکر مصائب۔ معافی منگ کے چاچے کول جیڑھا مضمون حکم ݙتے نے، زندگی رہی تے انشاءاللہ کہیں ہور مقام تے۔ لیکن میݙا دل ہے اڄ ݙساں جو بی بی بازار کیویں ڳئی ہے۔ دل آکھی تاں ہائے کرے، مصائب وچ ہائے کرنا واجب ہے۔ حج مقدر دی بات ہے، نصیب وچ ہے تاں آویسی۔ نو بھرا مرا کے ماء دی چادر لٹوا کے علی دی دھی بغیر محمل آلے اٹھ تے سوار ہو کے اتھوں گزری ہے جتھے بھرا ستا ہویا ہس۔ بزرگاں دا بند یاد آ ڳئے۔ او پڑھدے ہوندے ہن، نو ویر مرا کے شام دی ملکہ، جݙاں گزری ای مقتل گاہ توں، کر پکھی بند پرواز ڳئے میݙی سیݨ دے شرم حیا توں۔ ہک لاش اٹھی بن بازواں دے، کھا غیرت مݨ دریا توں۔ کئیں لٹی ای چادر، ایہو تاں لفظ ہے نا، کئیں لٹی ای چادر، فضل دا بابا پچھے ول ول عون دی ماں توں۔ بھلا ہووے، زندگی دراز ہووے۔ اچھا، جتنے بھیݨیں تے بھرا ٻیٹھے ہو، میں ہک سوال تہاݙے تے کرینداں۔ آدم توں گھن کے ایں دم تک، چاچا ہتھ کھول کے میݙا جملہ سمجھیں، میکوں ہک ڳالھ دا جواب ݙیو، کوئی ایسی بھیݨ ݙٹھی وے جیڑھی بھرا دے قاتل کول پچھے، میکوں اجازت ݙے، میں بھرا دی لاش تے ویݨ کراں؟ ہائے کر نا یار، ہائے تاں تیݙے وس، مذہب وچ جائز ہے نا، ہائے تیݙے وس وچ ہے، اجازت ݙے میں ویݨ کراں۔ یا کوئی ایہو جئی بھیݨ ݙٹھی وے جیڑھی بھرا دی لاش تے آئی ہووے تاں ہتھ انج پابند ہوون؟ کائنات وچ ہکو بھیݨ ہے حسین دی، جیڑھی بھرا دے قاتل کول پچھ کے آئی ہے تے ہتھ انج ٻدھے ہوئے ہیں۔ مولا دی قسم ہے، اٹھ ٻیٹھن، علی دی دھی لتھی۔ میݙا ویر ہݨ جیڑھے ماتمی روندے ٻیٹھن، بھرا دی لاش تے آئی ہے، پتھر ہٹ ڳئن، نیزے ہٹ ڳئن، بغیر سر دے لاش سامݨے، بھرا دی لاش ݙٹھی اس۔ میݙی سیݨ رنی ہے، رو رو کے آہدی، حسین، حسین میݙا چھیکڑی سلام، حسین میں پئی ویندی ہاں شام، حسین وعدہ کریندی ہاں میں تݙاں ولساں جݙاں بھیݨ بھیݨ ہوسی، بھرا بھرا ہوسی۔ مظلوم کربلا دی لاش بھئی جان تڑپی۔ ویݨ اے، اماں دی ڄائی میں کݙاں اٹھاں؟ بی بی آہدی کل دیگر دا۔ توں کتھاں کھڑی ہاویں؟ بی بی آہدی 70 قدم تے۔ حسین آہدے میں کل دیگر دا اٹھاں، میکوں مدینے والا محمد ملݨ ہے، میکوں بابا علی ملݨ ہے، میکوں بھرا حسن ملݨ ہے۔ توں تاں نال ہاویں، توں دیر نال کیوں آئی ہیں؟ ہتھ ٻدھی کھڑا ہے، ضرور کرے۔ بھرا دے پاسے رو کے آہدی ہے، نہ روا، اڄاں خون اطہر تیݙی گردن دا میݙا ویرݨ بند نہیں تھیا۔ گھن دستہ گستاخاں دا آ شمر خیام اچ ڳیا۔ بی بی آہدی ٻہوں دیر تائیں گھر بھیݨ تیݙی دا ملعون لٹیندا رہیا۔ بی بی آہدی جݙاں لہݨ لڳے در دھی تیݙی دے، میکوں قتل تیݙا بھل ڳیا۔ بھلا ہووے، میں نوکر زوار، زندگی ہووے۔ سادات مومنین، کوئی غریب توں غریب جنازہ ہی ہووے نا، ہو کوئی کفن ݙیندن، ہوندا ہی جنازہ تھیندے، مولوی جنازہ پڑھیندے، بھاویں جے پچھوں پنج بندے کھڑدن، لیکن جنازہ تھیندے۔ حسین دی قسم ہے، کائنات وچ واحد جنازہ مظلوم حسین دا، جیندی لاش ترے ݙیہاڑے دھپ تے پئی رہی ہے۔ جیڑھے دفناوݨ والے ہن، او شام ٹر ڳئے ہن۔ اچھا، جیڑھے بھیݨیں تے بھرا ٻیٹھے ہو، سر چاؤ تے ہک لفظ پڑھاں۔ اتھائیں بھائی جان میݙی سیݨ رنی، بھرا دے پاسے رو کے آہدی ہے، ناراض نہ تھیویں، میں عالیہ تے تیکوں کفن پوا نہ سڳدی۔ میݙے ہتھ رجھ ڳئے وچ رسیاں دے، ہتھ پیر بݨا نہ سڳدی۔ بھلا ہووے، بھلا ہووے، جیڑھی شام غریباں گزری ہے، تفصیل ݙسا نہ سڳدی۔ رو رو کے آہدی ہے، میݙی غربت ݙیکھ، میں بھیݨ ہو کے ہتھ میت کوں لا نہ سڳدی۔ ایں توں وݙی غربت کیا سݨاواں؟ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے سادات مومنین، جیندا ذہن مجلس والے پاسے ہوندی ہے، نکلدی ہے۔ اس علاقے والے ہو، میں تہاݙے کول پچھداں، جیڑھی قاتلاں کول پچھ کے آئی ہے، او آپے اٹھی ہوسی؟ آپے نہیں، اوں ویلے اٹھی ہے جݙاں سجاد دی کنڈ توں سرخ پسینہ جاری تھئے۔ ہر مومن ڄاݨدے نا ویرو، میکوں مولا دی قسم ہے، معصومہ سیݨ پھپھی دے قدماں تے ہتھ رکھ کے آہدی، منت لا، میݙے بابے دی لاش چھوڑ، بھرا ہر کہیں کوں پیارے ہوندن۔ سادات مومنین، بس اتھائیں ویݨ سݨاوݨ لڳاں۔ اس علاقے والے لاش چھوڑیس، اچھا، جیڑھے زوار تساں ٻیٹھے ہو کربلا دے، میݙی گواہی ݙیوے، کربلا توں کوفہ 45 میل، تے سید آہندا ہے 43 قضیہ۔ اے تھوڑا نقصان ہے یار۔ اڄ توں سوچیندیں میں مجلس تے ونڄاں نہیں، توں خوش نصیب ہے جو تیکوں حسین دی مجلس نصیب تھیندی ہے۔ مجلس ختم تھیوݨ توں بعد حسین دا شکریہ ادا کیتا کر۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے، کربلا توں کوفہ 45 میل، سادات دا 43 قضیہ، تاریخ لکھݨ آلے راوی ہے جیندا ناں حمید ہے۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے۔ اے آہدے میں قافلے دے پچھوں ٹراں، میں آیا 1 میل تے ݙٹھم ہک ٻچے جیڑھا منہ دے بھار ستا ہوئے۔ میں اوکوں چاتم، اوندی قبر بݨائیم، اوکوں دفنائیم۔ اے روایت کریندا، جݙاں میں ستواں ٻچہ چاتم نا، ستواں ٻچہ، میں سوکھا پڑھ ڳیاں بھائی جان، تساں سوکھا سݨے، اے ٻچے کوئی سوکھے جھڑدے ہن؟ سادات مومنین، اے آہدے میݙے دل اچ خیال ہے، ٻچے جھڑدے کیوں ہن؟ جھڑݨ دے فوراً بعد زمین تے آندن تے مر کیوں ویندن؟ ہݨ سمجھاواں، حسین دی قسم ہے، راوی روایت کریندے، جݙاں میں چاتم ݙٹھم تاں اوندے ہتھاں تے ہن چابکاں دے نشان۔ اے آہدے میں ݙٹھے تاں ہے جھڑݨ دی وجہ ویرن۔ اے آہدے میں ݙٹھم جݙاں سدھا کیتے میݙیاں اکھاں نہ ہوون ہا، میں ݙٹھم اوندے سینے تے ہن گھوڑاں دے ٹاپاں دے نشان۔ مرحبا، بھلا ہووے، بھلا ہووے، زندگی دراز ہووے، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ سادات مومنین، روایت کریندے کوفے دے قریب پہنچے، میں کیا ݙٹھم ہک ٻچے جیڑھا منہ دے بھار ستا ہوئے۔ چاچا اے آہدے میں قبر بݨائی ہے، قبر بݨا کے میں ارادہ کیتے میں چاواں، یا میں ہتھ نہیں لایا، ٹٻے دے پاسے نال ہک مستور دا ویݨ ہے، اینکوں توں نہ دفنا، اینکوں ہتھ نہ لا، میں تیݙے جنت دی ضامن ہاں۔ میں رنے، میں آکھیا بی بی جیڑھے پہلے دفنائے او کوئی غلط ہن؟ ہݨ ہائے کریں جتنے شیعہ سنی ٻیٹھے ہو، اولاد آلے ٻیٹھے ہو، بی بی رو کے آہدی او غلط نہیں دفنائے، جیڑھے پہلے آئے او پتر آئے نے، میݙی دھی ہے۔ بی بی آہدی اینکوں نہ دفنا، اینکوں میں محمد دی دھی دفنیندی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، بھلا ہووے، زندگی دراز ہووے۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے، 1441 میل۔ اے پڑھنا سوکھا ہے، اے سݨنا سوکھا ہے، لیکن سفر بی بی the بڑا اوکھا ہے۔ محمل کوئنی، بغیر پلہاݨ آلے اٹھ، ہتھ انج ٻدھے ہوئے ہن۔ حسین دی قسم، ترائے دن بازار سجدے رہن، ترائے دن شراب آندی رہی، ترائے دن بدمعاش آندے رہن۔ ترائے دناں دے بعد ہک رقعہ ملا ہے تیݙے چوتھے امام کول۔ قیدی، بازار سج ڳئن، ہݨ پھپھیاں کوں آکھ محملاں تے نہیں، پیدل آون۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے ہو، امام رنے، رو کے فرمیندن، اوکوں کیویں آکھاں پیدل ٹرنے، جیڑھی ویہڑے چ کݙاہاں نہیں ٹری۔ امام دی رت ودھی ہوئی ݙٹھی اس۔ حسین دی قسم ہے، بی بی کول آ کھڑی، سجاد جی۔ آواز آندے، کے لکھا ہوئے؟ آواز آندے، یزید آہدے پیدل آوے۔ میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ بی بی رنی ہے، رو کے آہدی ہے، نہ گھبرا، میں پیدل ٹرساں جو میں توحید ودی بچیندی ہاں۔ میں پیدل ٹرساں جو میں نانے دی رسالت ودی بچیندی ہاں۔ اماں کیویں ٹرسیں؟ شام او کمینہ بازار ہے، جیندی ہر ڳلی اچ شرابی ٻیٹھے۔ آواز آندے، نہ ٹراں تاں نانے دا دین نہیں بچدا۔ ہݨ سر چوے ماتمیو، پہلا قدم بازار اچ انہاں اعلان کیتے، پتھر مارو بدلے گھنو، علی دیاں دھیاں آ ڳئیاں۔ میں پڑھ چھوڑے، تساں بھائی جان سݨ چھوڑے۔ جیویں عورتاں ٻیٹھیاں ہن، کوئی ہتھ نہیں جیندے ہتھ اچ پتھر نہ ہووے۔ ہݨ ہائے کرو تاں لفظ آکھاں، پتھراں دی تھئی بارش۔ بھائی جان، مولا دی قسم ہے، درجات بلند ہوون۔ نبی بخش جویا مرحوم ہک ذاکر، او پڑھدے ہوندے ہن، میݙی سائݨ پتھراں دی بارش اچ کہیں دے نال نہیں ٻولی۔ اݙائیں ݙٹھے جیندی توحید ودی بچیندی ہئی۔ میݙی سائݨ رنی ہے تے رو رو کے آہدی، اے رب العزت میں عالیہ ہاں، اڳوں تنگ بازار دا موڑ ہے۔ میں ٹر نہ سڳدی پر ٹردی ہاں، میکوں دین تیݙے دی لوڑ ہے۔ بی بی آہدی ہے، میں اف نہیں کیتی بھاویں امت بھڄائے۔ میݙے ویر دی لاش تے گھوڑے، ہݨ غیر محرم میکوں نہ ݙیکھے، دربار دے ویندیاں۔ تہاݙا بھلا ہووے بھئی۔ دوسرا بند ہے کہ امام حسین دے ذاکر دا سݨویندا۔ ساݙے علاقے دا قائم والے دے ذاکر چاچا ارشاد حسین قائم والا، او پڑھدے ہوندے ہن ماتمیو، جیڑھے ویلے بی بی نے قدم چین، انہوں پتھراں دی بارش بھیجن۔ حسین دی قسم ہے، میݙی سیݨ رنی ہے، جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، ہݨ منت کریندا ایں سطر تے ہائے کریں۔ میݙی سیݨ حسین دے پاسے ݙٹھے، حسین، حسین میں تیݙا سجدہ ݙٹھم۔ حسین سجدہ ایویں نہیں، قرآن چا کے ݙٹھم۔ نالے میں منت کریندی رہی ہاں قاتل دی۔ اماں دی ڄائی ٹھیک کیتے، لیکن ہݨ ݙسا میں کیا کرݨے؟ بی بی رو رو کے آہدی، ایہو ارمان ہے، منت کریندی ہاں، میݙو ݙیکھ بازار ہے، میں ٹردی پئی ہاں۔ اماں دی ڄائی کیا کرݨے؟ بی بی رو رو کے آہدی، اکھ بند نہ کر، قرآن سݨا، کراں میں بازار عبور ہے۔ توں ڄاݨدا ہیں، ہے بن چادر میݙی ہر طاہر مستور ہے۔ بی بی رو رو کے آہدی ہے، بیمار ملا کھڑا ای رت روندا، میݙے نال یتیمی پور ہے۔ 1.25 لکھ بدمعاش دے مجمع وچ تیݙی بھیݨ ٻہوں مجبور ہے۔ میں صدقے، میں صدقے، زندگی ہووے، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ سادات مومنین، مٹی تے ٻہہ کے رووݨ آلے ہو۔ بازار مکن، بازار کوئی سوکھے مکن؟ جیڑھے بازار نوں ترے ݙینہہ سجیندے رہن، او بھجن، بسم اللہ۔ جیڑھے بازار نوں ترے ݙینہہ سجیندے رہن، امام حسین دا ذاکر ہے، ساݙا مہمان ہے، او بسم اللہ۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے میݙے بھائی ٻہسن، میں انشاءاللہ ویݨ سݨیساں۔ جس بازار نوں ترے ݙینہہ سجیندے رہن، تساں میݙے آلے پاسے ݙکھائے ہو، اور خیال صرف ذکر آلے پاسے ہووے۔ او بازار کوئی سوکھا مکا ہوسی، جس نوں ترے ݙینہہ سجیندے رہن؟ تے سامݨے آوے۔ حسین دی قسم ہے، اس رنگ نال بازار چوں گزری، چاچا جو نشان چھوڑ کے ڳئی۔ کیویں نشان چھوڑے نس؟ تاریخ لکھدی ہے، شام ہئی مرکز تجارت دے حوالے نال، اتھوں تجارتی قافلے آندے ہن۔ علی دی دھی دے گزرݨ دے بعد 6 مہینے تک او نشان باقی رہ ڳئے ہن۔ کوئی یمن دا تاجر ہے جیڑھا قافلہ گھن کے آیا۔ سادات و مومنین، پہلے قدم رکھس، ݙٹھس، دیوار کوئی ایسی نہیں جیندے تے خون نہ لڳا ہویا ہوئے۔ اور ہائے کرو تاں لفظ آکھاں، شامی دا مونڈھا ہلایس، ݙیکھ کے آہدے، تہاݙا کوئی عجیب رواج ہے، تساں جانور کوہیندے ہو، خون دیواراں تے لیندے ہو۔ شامی منہ تے ماتم کر کے آہدے، جانور دا خون نہیں، کربلا اچ کوئی جنگ تھئی ہے۔ اے آہدے، جنگ کربلا، خون شام کیوں ہے؟ او ویلے منہ تے ماتم کر کے آہدے، نہ روا، اتھوں لنگھیاں نہ بھیݨیں باغی دیاں، ہن کھلے ہوئے سر دے وال۔ اساں بھر کے جھولیاں پتھراں دیاں، اساں کیتا ای استقبال۔ شامی آہدے، رہی ای پتھر جھلیندی چپ کر کے، بازار دی بھیڑ وچالے، رہی ٹردی نال دیواراں دے۔ مرحبا، بھلا ہووے یار، بھلا ہووے۔ سادات و مومنین، آ کھڑی ہے دربار اچ۔ اے تخت بانی مجلس، تخت تے ٻیٹھے کائنات دا ٻہوں وݙا بدمعاش یزید، سارے آکھو چا لعنت ہووس۔ ایندی تخت دی تلویں پوڑی تے تھال ہے جیندے اچ حسین دا سر ہے۔ تے اڳوں ہن عرش دے وسدیاں دی پیشی۔ میں امتیاں کہیں سید کول پچھیا، بیبیاں کھڑیاں کیویں ہن؟ میں ایویں اشارہ کریندا، تیݙے رووݨ واسطے کافی ہے۔ سامݨے یزید ہے، پیش تھیوݨ آلی علی دی دھی ہے۔ او میں صدقے تھیواں، اس توں وݙا لفظ تاں کوئی نہیں۔ سامݨے یزید، پیش تھیوݨ آلی علی دی دھی۔ تخت دی تلویں پوڑی تے مرج البحرین دے موتی دا سر۔ بھئی ایندے ہتھ اچ خیزران دی چھڑی چاچا۔ خیزران دی چھڑی اونکوں آہدن جیکوں کنڈے لڳے ہوئے ہون۔ بانی مجلس اس چھڑی نال حسین دے سر دا رومال ہٹیندے۔ ہݨ معافی ݙیوے اگر میݙی مجلس اچ کوئی سید ٻیٹھے تاں۔ ایویں رومال ہٹا کے نہ حسین دے لباں تے چھڑی مار کے آہدے، بیعت کریں ہا، تیݙی بھیݨ دا برقع نہ لہے ہا۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، سوہݨی ہے نکتی تہاݙی۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے۔ 9 گھنٹے دی پیشی، 9 گھنٹے علی دی دھی کھڑی رہی ہے۔ 9 گھنٹے چ بھائی جان، ہر بی بی نے قدم چایا بھی ہے، لیکن قدم رکھا بھی ہے۔ میݙے کروڑاں سلام سیݨ فضہ تے، اڳوں کھڑی ہے۔ اے منبر تے میرا ہتھ ہے، پچھو علماء توں، 9 گھنٹے چ نہ بی بی قدم چائے، نہ قدم ہٹائے۔ سائݨ فضہ دے پاسے روک کے آہدی ہے، اماں تھک نہ پئی؟ عالیہ دے پاسے ݙیکھ کے آہدی، بھاویں تھک پئی آں، کیویں پیر ہٹاواں، توں علی دی دھی ہے، او شرابی ہے۔ او میں صدقے، او میں صدقے، اے وفا ہے بھئی۔ کیویں پیر چاواں؟ سادات و مومنین، 9 گھنٹے دے بعد شمر حرامی آہدے، شراب بند کر، جیویں تیں لکھی ہے، اونویں میں قید کیتی ہے۔ ملنگ اتھائیں ویݨ سݨاوݨ لڳاں۔ سادات و مومنین، اے آہدے، جلدی کرو، ہر قاتل کوں آکھو میݙے کول منگے انعام۔ پہلے ہن امتیاں دے قاتل، پہلے آکھے میکوں انعام ݙے، میں حبیب کوں مارم۔ ݙوجھے آکھے میں جون کوں مارم۔ تریجھے آکھے میں حر کوں مارم۔ ہݨ جتنے مومن رووݨ واسطے آئے ہو، بھاویں شیعہ ہے تے بھاویں سنی ہے، مولا دی قسم ہے، میݙے ویرو، ہݨ آئن سادات دے قاتل۔ ترائے قاتل کٹھے ہن۔ پہلا حرامی سامݨے آ کھڑے۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے، منت کریندا، حسین دا ذاکر ہائے ضرور کرے۔ جیڑھے جوان پتراں دے پیو ٻیٹھے ہو، ہائے تیݙے وس اچ، پہلا ویݨ کرݨ لڳا۔ چٹی ݙاڑھی والا پہلا حرامی آ کھڑے، یزید، میکوں ݙے انعام۔ آہدے، کیندا قاتل ہیں؟ حرامی آہدے، اوندا قاتل آں جیندی مس ہݨ پئی لہندی ہئی۔ اولاد آلے، قرآن دی قسم، آہدے، اوندا قاتل آں جیندے لہݨ دے بعد حسین آہدے، اکبر، میݙی دید مک ڳئی ہئی۔ بھلا ہووے، بھلا ہووے، ویݨ کر یار، ویݨ کر، جیڑھے رووݨ واسطے آئے ہو۔ اس علاقے آلے او انعام ݙتے، لے کے ٹر ڳیا۔ ݙوجھا حرامی آہدے، میکوں ݙے انعام۔ آہدے، کیندا قاتل؟ حرامی آہدے، اوندا قاتل آں جیڑھا جیندا ہا تاں گھوڑے بھڄ ڳئے ہن۔ او اس علاقے آلے او انعام لے کے ٹرے، بانی مجلس، جیندے گھر تے عباس دا علم ہے، او بندے دی ہائے نکلسی۔ تریجھا حرامی آہدے، میکوں ݙے انعام۔ آہدے، کیندا قاتل ہے؟ حرامی ہس کے آہدے، اوندا قاتل آں جیندے بعد برقعے لہہ ڳئے، جیندے بعد چوڑ پردے دار۔ بی بی آہدی ہئی، واہ حجاب، عباس تیݙے بعد اساں کن ونڄݨے۔ ماتم کر، تیݙے مذہب جائز ہے نا۔ بسم اللہ، بسم اللہ، کوئی اٻاہل نہیں، میں نوکر، بسم اللہ، میں نوکر۔ سادات مومنین، مولا دی قسم، آہدے، اوندا قاتل آں جیندے لہݨ دے بعد چوڑ پردے دار۔ بی بی the ویݨ ہے، واہ حجاب۔ او اس علاقے آلے، انہاں دے بعد شمر حرامی نچدا ہے۔ میکوں علم دی قسم ہے، تیکوں رووݨ دے واسطے نہیں۔ ماتمیو، ارمان ہے، اینوں نچدا ہے، بھیݨ ݙیہدی رہی ہے۔ سامݨے آ کھڑا، یزید، میکوں ݙے انعام۔ آہدے، کیندا قاتل ہے؟ حرامی آہدے، میں حسین دا قاتل ہاں۔ جیڑھے حسین دے عزادار ٻیٹھے ہو، انعام ݙتے، کمینے زمین تے بھکایا ہے، پھر انعام ݙتے، زمین تے بھکایا ہے۔ اے آہدے، ظلم وݙا، انعام تھوڑا پیا ݙیندا ہے۔ اے آہدے، گواہ پیش کر۔ جیڑھے ماتم کرݨ ثواب سمجھدے ہو، گواہ دا نام ہے۔ حرامی آہدے، تیکوں کیا ݙساواں، ایں مقام تے دو گواہ ہن، مرد نہیں، مستور۔ اے آہدے، کیویں گواہ ہن؟ حرامی آہدے، کیا ݙساواں، جݙاں ضربہ چلیندا ہم، بھیݨ قرآن ݙکھیندی ہئی، دھی خنجر اچ ہتھ پا کے منت کر کے آہدی، ہتھ کڈھ میݙے پیو دیاں او زلفاں چوں، تے درندہ قوم جفا دا کنڈ خالی۔ اے کربلا بݨی۔ بسم اللہ، میں نوکر، بسم اللہ، اللہ تہاݙی محنت قبول فرماوے۔ حرامی آہدے، دو گواہ ہن، پہلے او گواہ ہے جیڑھی قرآن ݙکھیندی رہی ہے، وت او گواہ ہے جیڑھی خنجر اچ ہتھ پیندی رہی ہے۔ بھائی جان، بزرگاں دا ویݨ ہے، جیڑھے ماتم ثواب سمجھیندے ہو، اگر سینہ ݙکھی، سر دا پرسہ ضرور ݙیوے۔ انعام ݙتے زوار صاحب، وت زمین تے بھکایا ہے۔ اے آہدے، اپݨا ظلم بیان کر۔ حرامی آہدے، کیا ݙساواں، میݙے ظلم دا قرض لہا نہیں سڳدا۔ او توڑے لکھ ݙے ظالم شاہی، تیݙے نو قاتل ناکام متھائے، اتھ کہیں نہیں جرات ݙکھائی۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، سر چوائے، ظالم آہدے جݙاں میں پہنچاں ݙوہیں پیو تے دھی، او ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائی، نائی پیو دے ڳل وچوں آیو ٻاہیں کڈھدی میں جھڑکاں نال۔ مرحبا۔ بسم اللہ، ٻہہ ونڄ میݙا ویر، زندگی ہووی۔ سادات مومنین، علم دی قسم ہے۔ جوانو، ہݨ انعاماں دے بعد فہرست سامݨے آئی ہے۔ ناں پڑھدا ہے، ہک دفعہ ناں بھرا دا، نو دفعہ ناں بھیݨ دا۔ اوئے جھکڑ امام، شاگرد نواب شیعہ سݨیو، حرامی آہدے جیندا ناں نویں دفعہ آندے کتھاں کھڑی ہے؟ ظالم آہدے جیڑھی بی بی ایندی کنڈ پچھوں علی دی دھی ہے۔ اے آہدے جلدی کرو، ہٹاؤ ضعیفاں نوں۔ شمر حرامی تازیانہ چایا ہے۔ ہݨ رووݨ نا وی مقدر دا گلہ کر۔ اونوں تازیانے لڳن جینوں حسین ماں سݙیندا ہے۔ اونوں تازیانے لڳن۔ بی بی آہدی اماں پردہ چھوڑ، میں راضی ہاں۔ آواز آندے اچا نہ ٻول، توں عالی ہیں، او اے شرابی ہے۔ مرحبا، مرحبا، ویݨ کر کے رونے کرو بھائی۔ بسم اللہ، آخری ویݨ سادات مومنین۔ آواز آندے اجازت ݙے، میں پھردی ہاں۔ اجازت ملی ہے، بی بی آہدی او کرسیاں تے ٻہݨ آلے، مینوں ݙساؤ تہاݙے اچ حبشی کتنے ہن؟ 400 سپاہی بھائی جان اٹھے، ماتمی او سامݨے آ کھڑن، بی بی کیوں سݙائی؟ بی بی آہدی ہے تہاݙے بادشاہ دا ناں کیا ہے؟ اے آہدن اشکبوس۔ بی بی آہدی ہے زندہ ہے؟ نہیں بی بی، مر ڳئے، اوندی ہکا دھی ہے جیڑھی مدینے ٹر ڳئی ہے۔ ہݨ ماتم کرݨا ای تاں مینوں ݙیکھے۔ بی بی آہدی ہے اگر او مل ونڄے سنڄاݨ گھنسو۔ آواز آندے بی بی اللہ مان کر، کجا اے شرابی دا دربار؟ بی بی آہدی ہے میکوں سنڄاݨو، تہاݙی بادشاہ زادی میں ہاں۔ اس علاقے آلیو، ہک ٻڈھڑا اڳاں ودھا ہے، بی بی اگر توں ساݙی میمونہ ہیں، وت منت لا اڳاں ودھ، میں تینوں قتل کرینداں۔ بی بی آہدی ہے میݙا جرم؟ آواز آندے بی بی توں وݙا جرم کیا ہووے؟ نہ چھوڑیا سیداں دی نوکری، نہ دربار آویا۔ بی بی آہدی ہے کنڈ کرو، میں کلی نہیں، میݙے نال علی دی دھی۔ بی بی آہدی ہے میݙے نال او ہے، او جیڑھی بابے نال۔ مرحبا، ویݨ کر کے رونے کرو یار۔ الحمدللہ، آخری ویݨ ختم۔ میݙے حصے دی مجلس جوانو، علم دی قسم ہے بانی مجلس۔ ہݨ جیڑھے بندے اڄاں تک نہیں رنے، اس علاقے آلے او ویلے بی بی ٻولی ہے۔ ہݨ یزید آکھے بی بی میکوں ݙسا، تیکوں سب توں زیادہ تکلیف کتھاں پہنچا ہے؟ میݙی سائیں رنی، آواز آندے اکبر دے بعد، قاسم دے بعد، عباس دے بعد ہکو ارمان ہے، مر ونڄاں۔ کیڑھا ارمان؟ بی بی رو کے آہدی آ موت ویندی، او میں زینب کوں او تیݙے نال نہ ٻولݨا پوندا، میݙے طرز کلام۔ اچھا، بسم اللہ، سارے سر دا ماتم کرو جیڑھے روندے ٻیٹھے ہو۔ بی بی آہدی ایہو ارمان ہے، آ موت ویندی میں زینب کوں، آ موت ویندی او میں زینب کوں، تے تیݙے نال نہ ٻولݨا پوندا، میݙے طرز کلام سݨݨ کیتے ڳیا بابا جڳ توں لہندا۔ بی بی آہدی ہے جیویں ناں بچایا او میں عالیہ دا، تے میݙا غازی جیندا ہوندا تے توں پچھ گھندا۔ اللہ۔